ادا، پوء تو ڇا سوچيو آهي؟ اڃا مون ڪجهه سوچيو ئي ناهي. ادا، وري به تون ڪجهه نه ڪجهه سوچيو هوندو نه؟ چيم نه، مون اڃا ڪجهه به ناهي سوچيو. مون کي اڃا اوطاق تي وڃڻو آ. اسان اتي ئي آهيون. تون اوطاق تان جلدي موٽ. ها ها، مان اچان ٿو، رڳو هتان وڃڻ ڏيو. راڻي، اهو نڀاڳو اسان سان گڏجي پوندو. رڳو تون سوچ اسان غلط ته نه ٿيون ڪريون. مون شهر وڃڻ جو سوچي ورتو آهي. بس هتان ڪو وٺي هل. هاڻي واپس هلڻ جي تياري ڪيون. هي شهر اسان کي راس ڪونه ايندو. ها پٽ، تون صحيح ٿو چئين. هي شهر اسان غريبن کي ڳڙڪائي ويندو. اسان به واپس هلنداسين. ڀائو رانجهن، بک سک تي پنهنجا پٽ ڀلا نه ڀاء. پوء توهان تيار ٿيو ته اسان ڪاڪي وسائي واري جڳهه تي ٿا هلون. اتي اسان جا سڀ همراهه رهيل آهن. وڌيڪ اسان اتي هلي صلاح ڪيون ٿا. سڀني کي ساڻ ڪري اتان نڪرون ٿا. جيڪو اسان جو نصيب هوندو، اهو اسان کي اتي به ملي پوندو. مالڪ سائين پنهنجي بندن کي ڏکن ۾ ڪونه ڇڏيندو. چڱو آفيسر، هاڻي اسان وڃون ٿا پنهنجي ڳوٺ. مهينو به پورو ٿي ويو. مون صاحب کان به موڪل ورتي آهي. منڊم کان به موڪل ورتي آهي. انهن مون کي دل سان اجازت ڏني آهي. آفيسر، مان ويندي ويندي دل ۾ اهو سوچيو ته هڪ چڪر، هڪ چڪر آفيسر سان مليو وڃان. آفيسر، جيڪڏهن منهنجي ڪري تنهنجي دل ۾ جيڪي رنجشون آهن، بخشي ڇڏجانء آفيسر. آفيسر، تنهنجي دل ۾ ڀلي ڇا به هجي، پر توکي اهو ياد هجڻ کپي ته مان منڊم جي وڏي عزت ڪندو آهيان. هو به منهنجي عزت ڪندي آهي ۽ صاحب ته مون کي ٻچن جيان پاليو آهي، ٻچن جيان ڀائيندو آهي. هن گهر ۾ منهنجي ڪا به لالچ ناهي آفيسر. تنهنجي دل ۾ به جيڪڏهن منهنجي طرفان ڪو گمان ويٺل آهي ته مان ان جي لاء به توکان معافي ٿو گهران. دعا ڪري ڇڏ. بس گهڻو ڪمايوسين. هاڻي اسان ٻيهر شهر ۾ ڪونه اينداسين آفيسر. دعا ڪري ڇڏ. باقي هڪڙي ڳالهه چوندومانء آفيسر. جيڪڏهن تون پنهنجي دل صاف ڪندين توکي دنيا صاف نظر ايندي. تون ۽ منڊن خوش رهجو. مور ڏي ته. معافي ته مان توکان ٿو ڇو جو مان تنهنجي ۽ تنهنجي ڳوٺ وارن جي ۽ پنهنجي ڀاء مجيري جي دل ڏکائي آهي. مجيري مون کي پنهنجو ڀاء سمجهيو، پنهنجو عزيز سمجهيو، پنهنجي جيء ۾ جايون ڏنائين، پنهنجي ٻچن ۾ ويهاريائين. ۽ توهان، توهان مون غريب جي ايتري عزت ڪئي، ايتري عزت ڪئي، جو مون کان اڄ به وسري ڪونه ٿي. بدلي ۾ مان توهان کي ڇا ڏنو؟ بيعزتي. رسوائي، درد، ڏک، دعائي ته مان توهان جو آهيان. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.